اللہ تعالیٰ کامیابی ݙیوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سیکرٹری کوں۔ ہاں، ہݨ بݨ ڳئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں، اللہ تعالیٰ تہاکوں کامیابی ݙیوے سئیں۔ آمین، آمین۔ آؤ سر، سارے آؤ۔ فیاض خان آون۔ ٹھیک ہے، ویڈیو بند۔ فیاض خان آون۔ یا ایویں کریں۔ ویڈیو بند۔ ویڈیو بند۔ روک ݙیو۔ سٹاپ کرو۔ عابد بھائی، 1 منٹ صبر کر۔ عابد بھائی، 1 منٹ صبر۔ عابد بھائی۔ صبر کر، بند کر۔ اے ہݨ ٹھیک۔ اپݨا کم تاں پہلے وی نہیں نال۔ ٹھیک۔ نیشنل پریس کلب خیرپور سادات۔ چمی تے ݙیو چاہیے۔ ہک ݙوجھے وچ، ہک ݙوجھے وچ۔ ہک چمی۔ سردار صغیر۔ بعد کوں پویندو پہلے، بار بار پویندو سارے کوں۔ اے پواؤ سی حاجی۔ سارے پوا کے ٹھیک ہے۔ او سی ویس۔ بس ایک گروپ تصویر بݨواؤ۔ ہاں، سارے، سارے۔ آویس خان، آواز۔ ماشاءاللہ۔ یار، اے امجد خان نہیں نا۔ ہاں۔ میں ہاں، ایویں چیک کرو۔ ایویں ہوندے ہو، بس۔ نہیں، 1 منٹ۔ ہاں، سی۔ یار، عرفان دا تے بݨاؤ۔ سردار عرفان خان دی آوے، دی آوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈبل ہے کہ نہیں؟ حالی تے پاؤ گے نا، ٹھیک ہے۔ میاں شاہ نوں گوڈ لڳدا پیا ہے۔ سیدھا، سیدھا کر۔ پچھے جی۔ سارے، سارے آؤ، سارے آؤ۔ روٹی تیار کروا۔ اوئے، میں کھا کے تم کیا ہے؟ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس چاہو، 2 منٹ۔ پہلے سسٹم چینج کرا ہی ڳیا۔ سسٹم چینج کروا۔ مطلب، سر، تساں جا گروپ پہ آؤ تو۔ اچھا، ہاں، وے پکڑو نا، گروپ پہ جاؤ۔ گروپ پہ سارے آؤ نا۔ گروپ فوٹو بݨدا پیا ہو۔ ٹھیک ہے۔ ایندے نال آئی نہیں کھڑ، میرے نال کھڑ۔ یار، بیٹھ جی، کجھ بیٹھ جی، کجھ بیٹھ جی، والا صحیح آ ویسی، بیٹھ ویسی صحیح۔ آ، پکڑ۔ آؤ جلیل بھائی۔ آؤ، آؤ۔ مشین پکڑے جی۔ یار۔ بس۔ السلام علیکم۔ بس کچہری دا سلام۔ کھڑا رہ، کھڑا رہ۔ او دیکھݨا ہی میں کہ بندے کوں۔ نہ دیکھاں۔ دیکھ، دیکھ۔ ہوٹل ہے کون لوگ؟ توں تصویر بݨا۔ ویڈیو بݨا تے فوٹو بݨا۔ تیرے ڈر گولے نہ کہیں۔ بس میرا ڈھیر ہے۔ بس کرو اوئے یار۔ بس ٹھیک ہے ہݨ۔ بس کر اوئے، آپ ایک پاسے۔ ہک کم ٻیا کرو، ہاں۔ ہک سیکنڈ۔ اے جی، ہک ہک ورقہ اپݨا چا کے ݙیو اتھے ذرا۔ لیکن تیرے کنے ورقہ آ ڳیا بابا؟ ثابت، ہک منٹ بریک مار۔ انہیں چا کھڑا اپݨا۔ ٻیا کیڑھا بندے؟ ڈاکٹر صاحب آ ڳیا۔ کاشف دا۔ اے جنرل سیکرٹری تہاݙے کوں ملے؟ جی ہاں، جی۔ میاں صاحب، میاں صاحب۔ اچھا، ٻیا کیڑھا بندے؟ چلو بھائی، ہݨ ویڈیو سدھا کرو چا، بسم اللہ الرحمن الرحیم۔ سدھے تھیوو، سدھے تھیوو، سدھے تھیوو۔ پڑھو جی، نکاح کرو۔ اچھا، گھنو، گھنو۔ من کے مؤلف، من کے مؤلف۔ اپݨا اپݨا نام۔ حلفاً اقرار کرتا ہوں۔ حلفاً اقرار کرتا ہوں۔ کہ اللہ تبارک و تعالیٰ اللہ تبارک و تعالیٰ کی وحدانیت کی وحدانیت پر یقین رکھتا ہوں۔ پر یقین رکھتا ہوں۔ اور خاتم النبیین خاتم النبیین حضرت محمد حضرت محمد مصطفیٰ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم کو خاتم النبیین خاتم النبیین مانتا ہوں۔ مانتا ہوں۔ اور ان کی رسالت ان کی رسالت کا اقرار کرتا ہوں۔ کا اقرار کرتا ہوں۔ اور من مؤلف من مؤلف اللہ تعالیٰ کو اللہ تعالیٰ کو حاضر و ناظر جان کر حاضر و ناظر جان کر اقرار کرتا ہوں۔ اقرار کرتا ہوں۔ کہ میں کہ میں اپنے اپنے national press club national press club Khairpur سادات خیرپور کے تمام کے تمام قواعد و ضوابط قواعد و ضوابط کا پابند رہوں گا۔ کا پابند رہوں گا۔ اور اور وفادار رہوں گا۔ وفادار رہوں گا۔ اور ہمیشہ اور ہمیشہ اپنے اپنے ذاتی مفادات پر ذاتی مفادات پر ذاتی مفادات پر ذاتی مفادات پر پریس کلب کے پریس کلب کے مفادات کو ترجیح دوں گا۔ ترجیح دوں گا۔ اور ہمیشہ اور ہمیشہ نیشنل پریس کلب کے نیشنل پریس کلب کے اجتماعی اجتماعی فیصلوں کا فیصلوں کا پابند رہوں گا۔ پابند رہوں گا۔ اللہ اللہ اور اس کا پیارا حبیب اس کا پیارا حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم ہمارا ہمارا حامی و ناصر ہو۔ حامی و ناصر ہو۔ آمین۔ آمین۔ مبارک ہو سئیں، مبارک ہو۔ اتے ناں لکھو تے تلا اپݨا ہی۔ ناظر خان، دعا کرو۔ اتے ناں لکھ تے تلوں سائن کر ݙیو، ناظر خان، دعا کرو۔ دعا کرو، دعا کرو۔ آمین۔ کوئی خیال نہیں۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ آمین۔ اے آپ اپݨا ناں لکھو چا۔ مبارکاں، مبارکاں، مبارکاں۔ اڄ تاریخ ہے پوری سوری۔ جی۔ اساں جیڑھا اپݨا الیکشن کرواوݨا، جیڑھی ڈیٹ ݙتی ہے، اوندے اتے اساں الیکشن کروائے۔ اسی ڈاکٹر صاحب، سائن کرو۔ ابھی آپ کون نہیں کرتے کو؟ کل سر بھجوا۔ کھانا والا ایہ نہ لوں۔ بابا ݙے ݙیو، ذرا سائن کر کے ݙے ݙیو۔ کیا ہوتا ہے نا؟ چیئرمین۔ ممبر۔ السلام علیکم۔ سائیں۔ مہربانی کرو تو پتہ نہیں۔ بندے نہیں ملدے۔ ارے کوئی ونڄݨی تاں اٹھی ونڄ۔ یار کیا ہے او ٻال، کیا ہے یار؟